تجاجيكن كم خبر خل كابي مسيجن سيركم نخاب مسحف كل شيء متقيسهم أبو باراخ إيو أبو رجامو أبزي أجن ترد أنا نجرن تاعك زيابير مسجن سماياوي أبو زبارو كمانو كروج ما يكلم كبر ميز سلا زباركم يكم هاللويا مرجم ما بخاي سرح بحتي زيد حسابك نقولكم ده مرجم أفتنا يمسي لاين أيسر لنا يمسي لاين سلا زبنا يساقنا مثالي يساقنا كريستوس مثالي متحف زارة كلن تايل እግዚአብሔር ይስሐቅ ነጊሩ ይስሐቅ ከምዝ ወለድ ይስሐቅ ቢይስሐቅ ካዘረ ከምዝ ጽውዓሉ ቢይስሐቅ ካትመሲ ከምዝ መጽ ነጊሩ ወይ ነገር ግን ሰይጣን አታሪልዎ ነመን ነብርሃም እንታይ ለታሪልዎ ሳራ ብዙ ዓመት ጸኒሓ ተጸብያ መወዳታ ናብ አጋሮት ኢላ ናብ አጋር ካአትኸሎ መን ተጠቂሙ ሰይጣን ተጠቂሙ ሰይጣን ተጠቂሙ ባይዘው ለእስራኤል ራስ ምታት ይባሉ አማርኛ በዘመኑም ኩሉ ኣብ ዘመኖም ጸላእቶም ኮይኖም እስራኤል ዘሳድሱ ነበሩ ኢቭን ካብ በረኻ ካኣቱ ከለዉ ካብ ግብፅ ክምለሱ ከለዉ ኣብ በረኻ ኮይኖም ዘሸግርዎም ዝነበሩ ሰባት ባይዘወይ መብዛሕትኦም ናይ መን ናይ እስማኤል ዘርኢ ኩሉ ግዜ ነቲ ናይ መሲህ መንገዲ ዝቃወሙ ዝነበሩ ነቲ ናይ መሲህ መንገዲ ከጥፍእ ዝደሊ ናይ ዲያብሎስ መሳርሒ ኮይኖም እዮም እንታይ ዝገብሩ ነይሮም ዝንቀሳቀሱ ወይ ከዓ ዝግለጹ ሓሳብ ስለዚ እንታይ ሓሳብ كيدو أبراهام ودو حيز خيد كله انتهينا حسبي إذا مسوات خجبرك وش تقول مسوات خجبرين ودي نجر جن نبلنا عبراويان معرف عصر تحدى انت سو قاق زيابي هير كنتاي كم زجبرو قلوا بآمنوا نبرة يبلنا كم موت كم زتص أيكم لكم من أبراهام أمنت تأمين نيرو مالتيو كريستوس انت موت قاس لزتس وديون انت موت تحجبرو إجابي ريلي أمن نيرو كتسو إلى أمن بغلاب على أبراهام ناي كريستوس يسوع موت المسوات لي أمن نيرو كريستوس موت خمس سوا كريستوس موت خمس تس بلبو يفلت نيرو بمنفسه يفلت نيرو سلذي ودي تقتل كوكا وتحرر كوكا إجابي تحجبر اللي خلي لي أمن نيرو تسأل إبراهيم يتفرنا جن زنبر أبولي كده يتعرف رأينا سبات كم يجيرو خمسة دحنهم ززارب حسب حزنا إن نخيد زلنا مالتي مكنياتهم متصحف كودس بزمن قد تزي كوينا يردانا بزمن قد تزي كوينو استيل أو حدش كده عن كوينا كأخ ردانا يكلم مكنياتهم كبر هلنا تخيلو ترايو تناي زر خان زر أنزل زلوا خلت عينة حسب أو حدش كده نون ز سيميو مالتي أو حدش كده عن كرر خلنا نون أنت إذا ردانا متصحف كودسنا خزارب كله أتي كاب ديابلوس تزر أزر إيلو ويك أستول تزر إيلو ودك عمت أزبلهم أمن قست أملاخ زلوا يقولون مش أمن قست أملاخ زلوا دقي أملاخ ويكا صبوا زر إيلو ومالو أتوم كفؤات زر تباهيلهم زلوا هاني عالم زر تباهيلهم مالو قال بالنسبة أنقا نحنا خاب أملاخ استولدنا ناي كريستوس يسوع زرقي كون كلنا أتوم داعم زي تولد السبات كا نايتي ديابلوس زرقي ويكا دك ديابلوس مش يلوم يسوع أغار دي من سخاتكم دك قطعات نيركم بالبنا مصحف فلوس كإفسيون معرف كل تمالتي سلازي مصحف فلوس كنا بكلنا خلك زي خلت لاين حزنا تزي كينا مونغ تحاوس النهر فور إكزامبل يخم اللهم على حدش كده بزحات سبات كل سب دحيني يخلهم دك أملاخ يوم كل سب نمنجس السماوات كأتي كده ولا زبل تمرتات زومت أو سبات إذناي زبلكم زلوا خل لاين حزام سلازي كدو يومنا بكم زعينة confusion زاتي مالتي بتخكل جن تلاين حز كان تخيل كاجن استيل تخلت زري الله اتزطف زر الله اتزيت اف زر الله اتزطف زرئي اتديابلوس زر اخوون كله مصحف تذكروا اخمش ماتيوس مراف 13 تخزارب كله انتاي حدا حرستاي زرئي مشيلو جرات اب جرات انتاي غيرو زرء من زرء صبو زرئي نيري له دحراي جن مست صبو زرء جن كاله انتاي زرئي وطيلو ها حما زرء وطي مسبلو دحراي مصحف تخزارب كله تنباروس مصيم انتاي لمو اتحما زرئسي كنقلو دو مسبلو نو مستي اتحما زرئي مستتصبق زرئي تتصبق زرئون كي قد قويتا بعلو كساب زنقلو خلهم بحنسا أي عبايل وزبلك على لهمش دحراي بعلوه مسئي تناي قرات قويتا مالتي نسخاك زيابير حدا معالت مسئي هي ويلكام هاللويا كما تخلون تا إذا قبر انت تباهيلو اتحمق زرئي نافرد يمتصو بتتصبق زرئ خاء نابزل عالم هيوتي اتوا مالتي زيابير بارخ سلازي نزز خوون زرق جنا قديمو بكريستوس يسوع بيت كريستيان تخيلوا والو مالتي بيت كريستيان ناي مسيح زرقيا بيت كريستيان ناي كريستوس مننت زلوا ناي اغزيابير ابو اكاليا مالتي اغزيابير يبارخ سو ازلاين حزنا انا اندخدنا نيرنا سبيشال خا ابقداي زرا انا يو نغر حساب نيرو لك ناي نوح طفات مسمصه
ናምሩድ ናይ እግዚአብሔር ሐሳብን ናይ እግዚአብሔር ፕሮግራም ከበላሽ ኸሎ ርኢና ያምሽ ናምሩድ እንታይ የበላሽው እተቀደማይ ነገር ናይ እግዚአብሔር አምልኮ የበላሽምሽ ሰባት ሁሉ ለምን የምልኩ ነይሮ ንእግዚአብሔር የምልኩ ነይሮ ናምሩድ ግን ናይ ጣዖት አምልኮተ መንገዲ ዝኸፈተ ሰብ ነይሩ ናምሩድ ሐያል ሰብ ነይሩ ብርቱዕ ሰብ ነይሩ ነገር ግን ሐያልነቱን ብርቱዕነቱን ግን ዲያብሎስ ተጠቂሙሉ እዩ ማለት ስለዚህ ዲያብሎስ ብናምሩድ ክጥቀም ከሎ እንታይ ይረዳና ናይቲ መሲህ ዝመጸሉ መንገዲ መጽኡ ርእሱ ከይጭፍልቆ አቀዲሙ ክከላኸል ከሎ ትሪእዎ ማለት ሰይጣን በመን ብናምሩድ ባይዘዌ መብዛሕቲኦም ስጋ ዝለብሱ ሰባት እቲ ናይቲ መሲህ መንገዲ ንኸይመጽእ ስጉምታት ክወስዱ ከለው ምቀታል ክፈጥሩ ከለው ወይ ከዓ ምቀታል ሊተዋና ነገር ምቀታል ዝፍጸም ዝነበረ ስራሕ ማለት እዩ ክፍጸም ከሎ ትሪእዎ ከለኹም ዝገርመኩም እቶም ስጋ ዝለበሱ ሰባት እንታይ ይገብሩ ከም ዘሎ አይፈልጡ ነይሮም እቲ ዝፈልጥ መን ተተባሂሉ እቲ ተመን ወይ ከዓ እቲ ዲያብሎስ ሰይጣን እንታይ ፍርሓቱ ነይሩ እንተልኩምኒ ካብ ሕጂ መጽኡ ካብ ሰበይት ዝውለድ ተወሊዱ ንዓይ ክጭፍልቀኒ ይኽእል እዩ መንግስተይ ከፍርሳ ይኽእል እዩ ናብ ፍርዲ ክቅርበኒ ይኽእል እዩ ዝብል ፍርሕ ስለ ዝነበሮ ኮንቲኒየስሊ እንታይ ይገብር ነይሩ ካብ ሰበይት ክውለድ ዝኽእል ኢሉ ዝግምቶ እዩ ሰይጣን መቸስ አይፈልጥ ኩሉ ፈላጥ ስለዚ ይኮነ ኩሉ ዝፈልጥ እግዚአብሔር ጥራይ ክብር ነዚ ይሆን ኩሉ ፈላጥ ስለ ዘይነበረ ክኸውን ይኽእል ኢሉ ዝሓስቦ ዝነበረ ኩሉ እንታይ ይገብር ነይሩ ብስጋ ለባሽ ኮይኑ ሰባት ይቀትል ነይሩ ምሳሌ ኢልና ካብ ድሕሪት ተመሊስና መቸስ ድሕሪት አይንመለስ እንዲና ቃየል ንአቤል ቀትሎምሽ ድሕሪኸ ዘፍጥረት 6 ከዓ ካብ ሰበይቲ ዘንድ ደቀ ኣንስትዮ ከዓ ምክንያቱም በአን ዝውለድ መሲህ ቀትለን ከጥፈአኒ ወይ ከዓ ከጥቅጠኒ ኢሉ ዝበርሕ ስለ ዝነበረ ነተን ንዓተን ከዓ እንታይ ገይርዎን ዘርአን ኣበላሽዎን ዝብል ሓሳብ ርኢና ነይርና ድሕሪኡ ከዓ ናብ ኖህ ከዓ መፂና ድሕሪ ጥፋት ማለት እዩ ናብ ኖህ ከዓ ትመፁ ከለኹም ዝክሩ አዲኹም ነጊረኩም ነይር ሓንቲ ሓሳብ ኖህ ምዕራፍ 9 ማለት እዩ ኖህ ዝክሩ ኢኹምሽ ካብ ወይን ሰተየ ዝብል ቃል ኣሎ ወይንስ ምስ ሰተየ ሰኸረ ዝብል ቃል ኣሎ ምስ ሰኸረ እንታይ ኮይኑ ይብል ጥራይ ነበረ ይብል ጥራይ ምስ ነበረ እንታይ ገይሮም ይብል አላጊጸሙሉ ዘላገጽሉ በዓል ማን ሓደ የላጊጽሉ አቡኡ ንከነአን ማለት እዩ አቡኡ ንከነአን ምሰላገጸሉ መጽሐፍ ክዛረብ ከሎ ዝገርመኩም እቲኦም ካልኦት ደቁ ግን መጽኦም ሸፊኖሞ ትብል ቃል አላ ንድሕሪት ገጾም ገይሮም ሸፊኖሞ ትብል ቃል አላ እዚ ሕጂ በሐዲስ ኪዳን ብዙሕ ሰባት ናይ አቦኹም ናይ መንፈሳዊ አቦኹም ሓፍረት አይትጋልጽ ገለመለ ኢሎም ክሰብክዎ ይኽእሉ እዮም ግን ምንም አይራኸብን ሃሌሉያ መንፈሳዊ አቦ ዝበሃሉ ነው ሐዲስ ኪዳን የለን መንፈሳዊ አቦና እግዚአብሔር ጥራይ ሃሌሉያ ጎይታ ይባረክ ኣብዚ ምሳኹም ዘሎ ሓውካይ እግዚአብሔር ይባረክ ሓው ተባሂልኩም ተጻዋዑ ተባሂሉ ተጻሒፍ እዩ ምክንያቱም መንፈሳዊ አቦ ኢልካ ተቀቢልካ ሓደ ሰባይ ዘወይ ክባርከኒ ኢልካ ተሓስብ ኣለኻ ክባርከኒ ጥራይ ከይትብል ሓንቲ መዓል ተጋጊኻ ተጎሂዩ ወይ ከዓ ሓንቲ መዓል ዝኾነ ነገር ተፈጺሙ ክረግመካውን ከም ዝኽእል ጽሑፍ ኣሎ ስለዚህ ባራኻይ እንደለን ንሕና ረጋመይ እንደለን እግዚአብሔር ይመስገን ባራኸ ካብ ሰማይስ በሰማያዊ ስፍራ በመንፈሳዊ በረከት በክርስቶስ ተባሪኽና አላ ፕሬዝ ጋድ አሜን ኤኒዌይስ እዚ ሐሳብ እዚ አኽነግረኩም ደለ ዘለኹ እንታይ ንድሕሪት ተመሊስ ሰንበር ሓንቲ ነጥብ ክነግረኩም ዝደለኹ እንታይ መስኢልኩም እዚ ምስ ተፈጸመቶ ሎጥ ማን ነው ኖህ ማለት እንታይ ገይሩ መጽሐፍ ቅዱስ ይናገር ክዛረብ ከሎ ንወዱ ይረጊሞ ወንበር ንወዱ ይኮን ረጊሞ ስለምንታይ እንተልኩም ንወዱ ኦሬዲ እግዚአብሔር ባሪኽዎ ስለ ዝነበረ እግዚአብሔር ዝባረኾ ሰብ አይረግሞን ኣለኹም ሰ እዚኣ ወዳይ ነገርኩም መስለኒ ክነግረኩም ኣለኒ መጽሐፍ እንታይ ከም ትብል እስከ ንርአ ቶሎ ኢልና ትንክፍ አቢልና ናብ አብርሃም ብዙሕ ዓይነት ዘራረብ ብዛዕባ አብርሃም ግን ቶሎ ኢልና ብዛዕባ ይስሐቅ ኢና ክንዘራረብ ግን ኣቀዲምና እዚ ኣኽሪአኩም ዘፍጥረት ምዕራፍ 9 ኦኬ ዝበጽ ሓሰብ ተሃሊኽ ነግረን ንኽእል እዩ ቁጥሪ ኖህ ሰኸረ ዝብል ቃል ኣሎ ምሽ ቁጥሪ 22 ቁጥሪ 21 ካብ ወይን ሰትዩ ድማ ሰኸረ ኦኬ ኣብ ማእኸል ድንኳን ከዓ ጥራይ ይኾነ ካም ኣቦ ኸነአን ከዓ ሕፍረት ኣቦኡ ረአየ ናብ ግዳም ኣውፅኡ ንኽልቲኦም ኣሕዋቱ ነገሮም ናብ ደገ ኣውፅኡ ኣሕዋቱ እንታይ ገበሮም ነገሮም ኣላገጸ ማለት እንታይ ኢሉ ኣቦይ ጥራይ ኣሎ ረእዩ ንዕራእይዎ ኢሉ ማለት እዩ ዳሕራይ ቁጥሪ 23 ሴምን ያፌትን ድማ ክዳን ወሲዶም ኣብ መንኮብ ገይሮም እናድሓርሓሩ ሓፍረት ኣቦኦም ከደኑ ገጾም ንድሕሪት ገይሮም ሓፍረት ኣቦኦም ኣይረአዩን ዝብል ቃል ኣሎ
أبزي أحد خلت عينة حسب الله كلت عينة عملها اختارله تحدى انتي كم زبل كريئكم تحدي لكم برودمو فلتت بالقال كريئكم فلت من نوح مستنقح معناتيو ودو انتي كم زغبرو فلتت بالقال الله اوف كورس نز مدرخ زي كمت نخل غير حدا ነገር ግን كريئكم حدا فيو አሉ خلت عينة فيو እንዲ ዘሎ እቲ حدا فيو ብዙሕ አድላይ አይኮነን ግን ክንደይናይ ሰይጣን ክፉ ከም ዝኾነ ግን كريئكم አለን ምክንያቱም እዞም ካልአይ ቪው ዛረብ ሰባት ንዲያብሎስ بتخክል ገለጹሉ መንገድ ስለ ዘሎ ማለት ግን ከአ ግልጽ ዘይኮነ ሐሳብ ስለ ዝኾነ ከአስ ከአ ብዙሕ ዘይ ክንዘራረበሉ ንኽእል ከም ቪው ግን ክነግረኩም ቪው ተረድኩም አለምሽ መልከታ ማለት ቪው እሺ እንታይ ብለና ድሕሪኡ ቁጥሪ 24 ኖህ ከአ ካብ ሰኽራን ናብ ልቡ ተመልሰ እቲ ንእሽቶ ወዲ ዝገበሮ ድማ ፈለጠ ትብል ቃል አላምሽ እዚኣ ዝገበሮ ድማ ፈለጠ ትብል ዘላ እንታይ እዮም ዝብልቶም ሓደ ቪው ዘለዎም ሰባት እዚ ያፍ ኖህ ባኖ ካም ነብኡ ሰዶማዊ ነገር ገይርዎ ዝብል ቃል እዮም ዝጥቀሙ ዲያብሎስ እቲ ናይ ክርስቶስ ኢየሱስ ናይ መሲህ መንገዲ ክበላሽ ስለ ዝደልየ ማለት እዩ ድሕሪኡ ዘሎ ሰብዚ ናብ ከይዱ መሲልኩም ዳሕራይ መንበሪ ከተማ ዝገበረ ማለት እዩ እታ ዳሕራይ ዝጠፈ ሰዶምን ጎሞራን ትበሃል ዓዲ ናቱ ከተማ እያ ነይራ ሰይጣን ዝተጠቐመላ ከተማ ማለት ዳሕራይ እግዚአብሔር መጽየት ፊዋምሽ ግን ምሕረት ዘይገብረሎም ነይሩ እንታይ ጥፊ ዋዝም ተሓስቡ ዝኾነ ነገር የለን እግዚአብሔር ዝኾነ ነገር ገብር ከሎ ባይዘው በድሕሪት ባይታ ዝኾነ ነገር አሎ ማለት ይከተጽና አለካ እታ ሓደ እንታይ ዝብለና ዘሎ ኣብ ወድን ወድ ከይፈልጦ ትብል ቃል አላ ኣብ ሕጊ እታ ወድን ወድ ከይትፈልጦ ትብል ዘላ ቃልን ኣብዚኣ ዘላ ቃልን ዘሴም ትርጉም እዮም ሂቦሙላ ክሪእዋ ከለው ብሂብሩ ማለት እዩ ስለዚ ስቂሉ ጥራይ ፈለጠ ትብል ጥራይ ኣይኮነን ነብኡ كفو حما سيكشوال انتركورس غير يو زبل ملكتا زلوم سبات አለው كم زبلكم نز مدرخ አይመጥረን ሃሌሉያ ግን حق ትወጥ ስለ ዘለኩም ይዝነገርኩም ዘሎ ዳሕራይ ካም ማን ነው ካም ታይ ከም ዝገብሩ መስፈለጠ ኖ እንታይ ገበሩ ይብል ረገሙ ይብል እስከ ናይ بحق ነግረኩም ስቂልካ ስለ ዝራእኻ ጥራይ ሓደ ሰብ መርገም ጽቡቅዲ ኮውን ኸል ወድኻ ጥራይ ካ ስለ ዝራእካ እንደቅኻ ደገ ኸይዶም ከይዱ ባባኮ ጥራይ ዘሎ ገለ ስለ ዝበለ مرقام تخكلي متصدي فردي فتحاودي كون ايكل يقولوا نازم سبازي عيناي كان ذا عينت فيو زلو صباح رخيهم تشالج كي يقولوكم نفلطات ينغركم زلو خارج اينو استاخذ نغركم دلي تخكل كونو خوليم تخكل يا اتا حد حساب تخكل كترو يخلخ فلط زبلو زلو كال ترجم كم زبلكم الله سلازي دحراي ذات سواي مستسأ رقمو زبل قال نري تاي كم زبلنا رايو وطلع سران حامشته بلخاء يبلمو كنعان رقم يخون من رقم يخون جن كنعان ديريو نمن تاي زي رقمو نبو already أبكو ترى حدا እግዚአብሔር تاي سلز جبرهم سلز بارخهم سلز تبارخه እግዚአብሔር زبارخهم من كرقمو يكلن سب كرقمو يكلن نام حدش لا نمصاير نام حدش لا نمصاير بسماياوي سفرا بمنفساوي بركت كله بكريستوس تاي زغبرنا زبارخنا من يبارخك سلز طنقال الرقيمه باخسر حيكل even man of god ገለመለ ዝብል استقباخ ሰበ ተናሪ ተበሳጨ ገለመለ ዝብል ሓደ ረግመካ አይፈጽም ምክንያቱም ዛዓዱ ብዙሕ መርገም ስለዝ ንርኢ ዘለና ማለት ብጣዕሚ ከም ተሰንብዱ ባይዘው ማጽቅ ዓጽየ ለኹ ዝብሉ ሰባት ከም ዝብሉ ትፈልጡ ዲኹም ተገበሳጨ ቢዝነስካ ፋዕቢል የለኹ ወድኻ ቀተል አይዘለኹ ገለ ዝብሉ ሰባት ከም ዝብሉ ትፈልጡ ዲኹም ግን አመንቲ we don't know አመንቲ ደም አይኮንም እሱ እግዚአብሔር ይዝፈልጥ ግን አማኑ ሆይን በዚህ ደረጃ ከም ክገብር ዝኽእል ሰብ ይኸብድ ተጋጊ ግን ከም ክገብር ኸን ካበይ መጽ ግን ሰልኩም ንኻብ መጽሐፍ ቅዱስ የም ጠቂሶሙ አቦ ባራኺ እዩ አቦ ረጋሙ ኣብዚኣ ግን ትረዳእና ነገር እንታይ እግዚአብሔር ይመስገን ሰማያዊ አቦ ዝባረኹ ማንንም ከረጉማ አይከለን ክብር ንይዚ ስለ ተባረኩም ይኹም ሃሌሉያ መርገመ ባኻ ይሰርሕ በሐጺም እዚ ተሐሳቢክ ነግረኩም ደሊ مرجم أفتنا يمسي لاين أيسر نحنا يمسي لاين سلزخنا بالت سلزن تايل نود يرجمو نود نمن نكنان تايل رجمو رايو كان أرجم يخون نحوات باريان باروتن يخون بلد ما እግዚአብሔር አምላክ سيم يبارخ كان عندما باريو يخون نابله يغتصل مالتي جسنا حاو كان يسيب تايكون يلو باريا خون يلو مالتي حراي يا أخلنا مش يا أخلنا أبز خون نجر رخيبنا نايتنا يمسي لاين كبلاش زدالي سيد أسرح سرح كله رخيب مالهم ده
ካብ ማይ ኣይሂዝ ዝተረፈ ጀነሬሽን ኮይ ኖህ ማለት ካብ ማይ ኣይሂዝ ዝተረፈ ጀነሬሽን ንኸበላሹ ሰይጣን ከምዛ ዓይነት መንገዲ ኣብዚ ስድራ ዝኽገብር ከሎ ንርኢ ማለት እዩ ድሕሪኡ ክፈላለዩ ከለዉ ንርኢ ፋሕ ይብሉ ናብ መላእ ዓለም ፋሕ ክብሉ ከለዉ ትሪኦም ኤኒዌይስ ድሕሪኡ ዘሎ ኣነ ከም ዝበልኩኹም ሰዶምን ጎመራን ከተማ ምሰርሑ እግዚኣብሔር ኣጥፊእዎ እቲ ከተማ እቶም ሰባት እውን ጠፊኦም እዮም ማለት እዩ ንቐፅል ከምኡ እንተኮይኑ ናብ ይስሐቅ ኢና ክንከይድ ሎሙዓንቲ ቀጥታ ናብ ይስሐቅ ኢና ክንከይድ ናብ ብዛዕባ ኣብርሃም ኣይንዛረብ በዚ ሓለፈ ስለ ዝተዘራረብና ቪድዮ ምናልባት ዘይመፃኹም ሰባት ቪድዮ ክትሪኡ ትኽእሉ ኢኹም ኣብ ዩቲዩብ ኣለኩም እቲ ናይ ኣብርሃም በረከት ኦልሬዲ ናይ መን ምሳሌ ኢልና ነርና ናይ መን እስከ ቁርብ በኣኻ ዲስከስ ንግበር أبراهام እግዚአብሔር ነብርሃም ዲባሪኹ ወላስ ንይስሐቅ ይባሪኹ እስከ ነብርሃም ይባሪኹ በልስኪ ነብርሃም ይባሪኹ ወላ እግዚአብሔር ንይስሐቅ መጽ ኸሎ ክዘራረበ ኸሎ ንያዕቆብ ክዘራረበ ኸሎ ነብኻ ዝነገርክዎ በረኸት እናበል ይዛረባ ይዘው በኋላ አባህላ መን ይዝባረኽ ሓደ ይዝባረኽ ናዋና ክነምጽ ኸልና መን ይዝባረኽ ክርስቶስ ይዝባረኽ በክርስቶስ ዘሎ በረኸት ከአን ሁላትና መጽኢልናል ስለዚህ نحن ሁላትና በማንያ ተባሪኽና ማለት በተሓደ በክርስቶስ ኢና ተባሪኽና እንበር ለሁላትካ እና በረኸት ዘከፋፍል እግዚአብሔር የለን ሕጂ በረኸት ኩሉ ኣብ ክርስቶስ አሎ ክርስቶስ ተአሚንካ ክትበረኸት ናትካ ይዝብለክ ወይታ ይባረኽ አብርሃም ኦሬዲ ስለስተባረኸ ካብ አብርሃም ዘር ዝወጽውን ዝተባረኸ ኾውን እግዚአብሔር ዲክሌር ገይሩ ማለት እዩ ናይ ቦታትኩም አምላኽ እንዳበለ Of course, na Abraham, na Isaac, na Jacob, amlach zilu, baalu bu, ጸዊዕሎ ነገር ግን እቲ በረኸት ግን አብርሃም ሂቦ ስለዚህ ነብኻን አብርሃም ዝመሐል ኩሉ መሐላ እና በለ ይድሕሩ ዘሎ ጀነሬሽን ዝግለጽ እግዚአብሔር ማለት እዩ እዚ ታየርኤና ከም ዝበልኩኹም እግዚአብሔርን ተስፋ አሉ እሙኒ ከላይ ነገር ከአ በአብርሃም ክመጽእ ዝደልዮ ናይ መሲህ ላይን አሎ ማለት እዩ በአብርሃም ላይን ክመጽእ ከሎ ግን ደቅ አብርሃም ብሙሉኦም ግን አይኮኑን ምክንያቱም ደቅ አብርሃም ከአ ሰይጣን ዝጥቀመሎም ሰባት ስለዝነበሩ እቶም ሰይጣን ዝጥቀመሎም ሰባት ነይሮም ካብ አብርሃም ዝተወለዱ ምሳሌ ኢልና መኒ አብርሃም ክልተ ቆልዑት ነይሮም ምሽ መነመን ይስሐቅን እስማኤልን እስማኤል ናይ መን ምሳሌ ናይ አዳም ምሳሌ ናይ ዝወደቕ አዳም ምሳሌ እስማኤል ናይ ዝወደቕ አዳም ምሳሌ ተኮይኑ ከዓ ናይ ሰይጣን ኦልሬዲ ባሪያ እዩ ማለት እዩ ናይ ውድቀት ባሪያ እዩ እቲ ካልኣይከ ይስሐቅ ናይ መን ምሳሌ ይስሐቅ ናይ ክርስቶስ ምሳሌ መጽሓፍ ክዛረብ ከሎ እንታይ ኢሉ እግዚአብሔር ንይስሐቅ ነጊሩ ይስሐቅ ከም ዝወለድ ንይስሐቅ ቢይስሐቅ ከዓ ዘርኢ ከም ዝጽውዐሉ ቢይስሐቅ ከዓ መሲህ ከም ዝመጽእ ነጊርዎ እዩ ነገር ግን ሰይጣን አታሊልዎ ንመን አብርሃም እንታይ ለታሊልዎ ሳራ ብዙ ዓመት ጸኒሓ ተጸብያ መወዳታ ናብ አጋር እተይላት ናብ አጋር ከአት ከሎ መን ተጠቂሙ ሰይጣን ተጠቂሙ ባይዘዌ ንእስራኤል ራስ ምታት ይባል በመሃርኛ በዘመኖም ኩሉ ኣብ ዘመኖም ጸላእቶም ኮይኖም እስራኤል ዘሳዱ ዝነበሩ ኢቭን ካብ በረኻ ከኣቱ ከለዉ ካብ ግብጽ ክምለሱ ከለዉ ኣብ በረኻ ኮይኖም ዘሸግርዎም ዝነበሩ ሰባት ባይዘወይ መብዛሕትኦም ናይ መን እዩ ናይ እስማኤል ዘርኢ ኩሉ ግዜ ነቲ ናይ መሲህ መንገዲ ዝቃወሙ ዝነበሩ ነቲ ናይ መሲህ መንገዲ ከጥፍእ ዝደሊ ናይ ዲያብሎስ መሳርሒ ኮይኖም እዮም እንታይ ዝገብሩ ነይሮም ዝንቀሳቀሱ ወይ ከዓ ዝግለጹ ነይሮም ማለት ስለዚ እንታይ ዝርዳእና ክልተ ላይን ይርዳእና ኣሎ ማለት እዩ አብርሃም ክበሃል ከሎ ናይ አብርሃም ዘርእ ክበሃል ከሎ ኩሉ ይኮነን መን ኢልና ያለና ሓደ ኢንስኻ ነዝርእቶ ይበለን ንመን እዩ ንሓደ ኢንስኻ መን ኢልዎ ይስሐቅ ማለት ኣይ ማለት ትርጉም ይስሐቅ ሰሓቅ ማለት ሳራ ኣብ እርግና ወዲ ስለ ዝወለደት ብዛዕባ ዝሓስብ ሰብ ኩሉ ተኽገብር ኢላ ክስሕቕ እዩ እንታይ ማለት እዩ አቲ ዘይ ወለድኪ ባህ ይበልኪ አቲ መኻን ዝኾንኪ ባህ ይበልኪ ደስ ይበልኪ ስለምንታይ መኻን ካብ ዝኾነት ካብ ዘይ ደረቕ ካብ ዝኾነ ዘርኢ ወይ ከዓ በቃ ሙት ዝኾነ ማህፀን ካብ ዘለዋ ካብ ሳራ ናይ እግዚአብሔር ጸጋ ክግለጽ ከሎ ናይ መሲህ ላይ ተገሊጽ ሃሌሉያ እዚ እንታይ ይርዳእና መሲልኩም ንሕና ተስፋ ዝቆረጽናሉ በቃ እዚ ኣይክእሉን ኣነ በቃ ኣብቂዒ ኣብ ዝበልኩምሉ ግዜ እግዚአብሔር ዝግለጸሉ መንገዲ ዝኸውን ሃሌሉያ ክብርን ጎይታ ይኹን ምክንያቱም ኩሉ ግዜ እግዚአብሔር ኣይክእልን ክትብል ይዝደል ባይዘው ይኽእል በዛኣት በዚ ወፂ ከምዚ ገይረ ተክኒ ገለ መልእኽቲ ተጀሚርካ ክሳብ ትውድእ ይጽበየካ እግዚአብሔር እንታይ ዓይነት መግለጺ ዝደል እንታይ ዓይነት ምቹ ሰብ ክትከውን ይዝደል ተተባሂሉ ኣነ ኣይክእልን ኣነ ድኹም በኣይ ዝግለጽ ናይ እግዚአብሔር ጸጋ ጥራይ ዝኣምን ክብርን ጎይታ ይኹን ንሱ ጥራይ ዘይኮነ ነገራት ኩሎም በቃ ተወዳዲኦም ኣብይኩም ቀዳይ ሕጂ ምስክርነት ነግረን ነርና ሲስተር ዲና በቃ ዝኾነት ጉዳይ ነራትኒ ወዲኤለ በቃ በጣም ታሽሙ ኮይነ ልክዕ ግን ሓንቲ ቃል መጽያ ግን ነገራት ከም ዝተቀየረ መንፈስ ቅዱስ ኮንፊርም ገይሩለ የለሎ ማዓንቲ ኢላ
بتعم عبي مسكرنا تنقرنا نيرا إنه يستخبلكم دليل تقولي ورنا يبع على قدائي وزيابير مسكن حدا مع الصب جيرات مسكرنا بتنت بتاعك نقرأكم دليل زلهم بق أتودي وأبتبلوا نجر إجزابير سرح وتاي بارخ عبد خام كإجزابير سرح عبرتها بقول بتك موسى رأي وندو موسى تاي عينة سبينيرو موسى بحيل بقول وقت من سب كوينيرو أب جبس عبي سبينيرو ناي جبسي وتدراوي حيل سلت أنا سبينيرو وتدراوي تمت زوا سد سبينيرو بتعامل حيال زخونه برتو نايت أور سبينيرو نجرجن زخول برتعاء جن كساب زود إجزابير هسأبيوه تاي قبر نيرو جن ريهم الله همش ها تاي كم زجور ريهم الله تاي جيرو حيل خطك أم كله برتعاء خطك أم كله نتجبس أون إسرائيل يعني كبأسهم إسرائيل متى جيرو بيل نتجبس أو قتلوا بيل مش استيل زي تودت حيل نيرا مالتي حيل زمن نيرو مالتي قلبتي زمن نيرو أوكي قلبتنا حيلنا نأمن تخوينا إجزابير سقيز بلنا نخسب حيلنا نود قلبتنا خساب نود يردعكم على دخوم ما حدش كده حجز لنا يجزي قال لهم سوات هالو بك أنا خقالس يمس ديابلو زول سوات هالو أنا حيالي أنا برتعي أنا وارير مايتي وارير زبهات صلوت تيم نيرو نقدم مايتي وارير مالت حيالان تواقعت مالتي زواقول لنا عي واقول لي نيرو دحرام سبره اللي جنا أنا ما نكو واقع لي دلنا هاللويا أنا بقوم كأمن كوي نسمت دخي ممكن تاخوني أقول له تطاقت بلا مالتي نس بقوم يخمن بقى من شو ما تواقع اللي يلا من شو واقع اللي خبل مالتي نسام زواقول له سباير ليون سامي كبرني يسيخون نايس أجا أخلو يا هاللويا كبرني يسيخون حجي نعهاتكم نسخاتكم منكم بزحت سوات هالو بقى زواقول لي قال سوات إنهم يتهالو خايا عجوخي منفس على وجي الرأينا له أنا قني واقع كله خيا عجوخي بهلا بر خفيتهم الكالو منفس على وجي خمسة ولا فريد كالها دحري يدك أسين كي أخذ تحضر برازر نادو ولك هالو باسة تواقع اللي لها تصلي اللي لها كتب المالتي دحري ديبين خد قبر يجوا ويك أنا هتك إنرجي خدتكم حيل خدتكم أنا قلنا كنقرأكم أب منفس عالم سلام يزلو يسوع يمسحهم زلو هاللويا أب منفس عالم زلو تلاقي أب مسك تسعيري congratulation كبر نقول تاخذ نمدأهم أزبلوكم زلهم كساب تودو بق أنا أيك إلين كساب تولو إجزابير تصبر شو قلنا تسقعد كهتب كلها قد أنت أنا سبت خول مسيلك كبر نقول تاخذ بق أزن أنا أيكلون كل نجار نعخه يبقى له أب نبرة أب سرحي أب حداري أب بزنسي أب دك أب كل نجار يسخا خاتقل سلزي مسجانا إذا هم هيوت كامرتي هاللويا إجزابير ويا هيوت يسخا سلزل الله خير مسجنا كله نبرة بق كنز عين السبين تأجازم وشو كنز عين السبكم كونينا إجزابير حساب نيرو ما تعرف بسون زنجار الناس سلزي كنقرأكم زلوا خنا جرن تأيو سارة نتاي جرا زي كون نجار جرا ناب أجار كأت جراتو ناب أجار مسأتوه إسماعيل توريدو إسماعيل مالت ود أجار مالت كأ ود حق كل جزء اللي إني يزول سبات كل جزء أنت أمس قبل مس حق يتأتوا مش كتأتوا خلوا من يولد إسماعيل كله إسماعيل مالت تأيو سجاونت كقلت كله خن تأيو سجاونت أورينينت إسماعيل تاينيريل هذا ناينيريل بلش بقول بتوز من سبنير برتو حساب كوينير نايك زابير بركات كن بواي سرح نير إسماعيل كان ما إنه إسحاق كان تعين سبنيرو هذا ناين برا تقلا ساين برا نابو بركات رايزان نابو استبارك زلوا بركات نعايل يزام نير سلزي سيمبل لايف يزنبر نيرو بق تعامل ستراجلز قبر زقالة زعار سباي نبرة نتصعر نيرو سوق نتصعر ما ينبر خنقرأكم بكريستوس إيسوس سماياوي بركة أجان زعملو سبات ترى أخوينكم نايت عرس سبات هيتخون ناي مسك الصراحة كم تعام مقلت يخون كنت أي زعارة في هيوت استرجع هيوت زهاد هيوت بيسوس برهاننا هاللويا praise the Lord دحرينا إجزابير فتصم زخونا صراحة بيوت نخسر حوالنا نريء مالتي سلزين تأخذ نقولكم دلي إزم السالي سلزخونا ناكلتي سبات مسالي خن رئينا مالتي سكتولي لنا أب زفترة زول حساب زعبا يساكن بزعبا إسماعيل الملكت معرف إسران حادن كم تفلتوا ياو كم زبالكم بقداية زراري بنينا مستولدوا دحرين تايك قبر الجمير معرف إسران حادن حنتقل على مش معرف إسران حادن اسكتولي لكم رأيوا معرف إسران حادن
ካብ ሓደ ጀሚሩ ከም ትፈልጥዎ እግዚአብሔር ድማ ከም ትዝበሎ ንሳራ በጽሓ እግዚአብሔር ከ ንሳራ ከም ተዛረቦ ገበረላ ሳራ ድማ ጠነሰት በቲ አምላኽ ተዛረቦ ሙዱብ ወርሓት ከ ንአብርሃም ኣብ እርግኑ ወዲ ወለደትሉ አብርሃም ድማ ነቲ ተወልደሉ ወዱ ሳራ ዝወለደትሉ ስሙ መን አውጸሉ ይስሐቅ አውጸሉ አብርሃም ከ ንይስሐቅ ወዱ ከምቲ አምላኽ ዝዓዘዞ ወዲ 8 መዓልቲ ምስ ኮነ ገዘሮ አብርሃም ድማ ወዲ ይስሐቅ ክወልደሉ ከሎ ወዲ 100 ዓመት ኮይኑ ነበረ ሳራ ከ አምላኽ ይስሐቅ ገበረለይ እዚ ሰምዕ ዘበለ ሁሉ ከ ምሳይ እንታይ ክገብር እዩ ስለምንታይ በቲ በይስሐቅ አቢሉ ዝመጽእ ዘስሐቅ መን ስለዘሎ መሲህና ሃሌሉያ ናይ ይስሐቅ ናይ ደስታና ምንጭ ማለት እዩ ናይ ሰላምና ምንጭ ክብርን የዚ ይኹን ቁጥሪ 7 ኣብ ግን ወዲ ወለደትሉ ወልደሉ እዩ እሞ ሳራ ቆልዓ ተጥቡ ከም ዘላስ ንአብርሃም መን ነገሮ ድማ በለት አይገርመኩም እቲ ቆልዓ ከ ዓበ ጥቡውን ሓደገ ትብል ቃል እንታይ ሓደገ እዚ ማለት እንታይ ሓደ ቆልዓ እንደ ዓበ ክመጽእ ከሎ መንፈሳዊ ህይወት እንታይ እንደሆነ ዝመጽእ ጥቡ እንደ ሓደገ ዝመጽእ ምሽ ጥቡ ክሓድግ ከሎ እንታይ ይኸውን ካብ ኣጋርን ካብ እስማኤልን ይፍለ ማለት እዩ ካብ ሕግን ካብ ስጋውነትን ይፍለ ማለት እዩ ቁልዕነት ማለት ህፃንነት ማለት እዩ ዝገርመኩም ኣብ ዚኣ ቃል ዚኣ ከይድኩም ኣብ ገላትያ ምዕራፍ 4 ራእይዋ እቲ ህፃንሲ ምንም እንኳን ናይ ኩሉ ወራስ እንተኾነ ህፃን ኮይኑ ኣብ ዘለሉ ግዜ ግን ካብ ትሕቲ ባርያ ኢልዎምሽ ካብ ባርያ እንታይ ይግበር ኣይፍለን ስለምንታይ ካብ ባርያ ዘይፍለን ኩሉ ግዜ ሞግዚት ተድልያ ሓደ ኣማኒ ብክርስቶስ ኢየሱስ ዘሎ ፍጹም ዝኾነ ስራሕ ተዘይበሪህሉ ኩሉ ግዜ ትሕቲ እንታይ ዝኸውን ኣብ ትሕቲ ናይ ሕገ ተሓሳስባ ኣብ ትሕቲ ኩሉ ግዜ ገበርካ ኣይገበርካ ሰራሕኮ ኣይሰራሕኮ እግዚአብሔር ሕጉሲ ኣይሕጎስኮ ኣብ ዝብል ግበራ ኣይተግበር ኣብ ዝብል ኣተሓሳስባ ይዝመላለስ ዳሕራይ ምስ በርህሉ ማቹሪቲ ናይ ክርስቶስ ፍጹም ስራሕ ምስ ተረድኦ ግን ካብ ሞግዚት ነፃ ይዝወፅእ ካብ ሞግዚት ነፃ ክወፅእ ከሎ እግዚአብሔር እንታይ ይገብር ጽቡቕ ዝኾነ ዝሰብሐ ፍሪዳ ሃሌሉያ ጽቡቕ ዝኾነ ናይ እግዚአብሔር ሓሳብን ምርድኢትን ናብ ልቡ ከፍሰሉ ይጅምር ማለት እዩ ኣብዚ እውን ከምኡ ኮይኑ ልክዕ ጡብ ምስ ሓደገ ይብል መጽሓፍ ቅዱስ እንታይ ኮነ እቲ ቆልዓ ከ ዓበየ ጡብ ሓደገ በታ ይስሐቅ ጡብ ዝሓደገላ መዓልቲ ድማ አብርሃም ዓብይ ምሳሕ ገበረ ዝብል ቃል ሓደ ሰብ ኣሎ ኢን ዘ ኔም ኦፍ ጂሰስ ዓብይ ምግላጽ ዝግለጸሉ ሃሌሉያ ክብርኒ ኢየሱስ ይኹን ናይ ህፃንነት ጉዕዞ ልክዕ ምስ ክንውድእ ከለና ብዙሕ ምግላጽ ኢና ብሂወትና ዝመጽእ ዳሕራይ ከም ቆልዓ ክንሓስብ ኣይንጅምር ከም ቆልዓ ክንሓስበሉ ዝነበርና ግዜ ሓሊፉ ከም ዓብይ ኢና ክንሓስብ ንጅምር ማለት እዩ ከም ማቹርድ ሰብ ንሓስብ እዚ ከ ቅድሚ ክንደይ ግዜ ምሂረዮ ነይረ ሃዮስን ቴክኖስን ዝበሃሉ ክልተ ሰባት ማለት እዩ ቴክኖስ ማለት ቆልዓ ናይ ህፃንነት ባህሪ ዝሓስብ ናይ አቡኡ ፍቃድ ዘይፈልጥ ማለት እዩ ሃዮስ ማለት ግን ንክርስቶስ ተዋሃበ ስም ናይ ግሪክ ቃል ሃዮስ ማለት ከ ማቹርድ ሳን ማለት እዩ ማቹርድ ሳን ማለት እንታይ ማለት እዩ ናይ አቡኡ ፍቃድ ዝፈልጥ ማለት እዩ ናብዚ ክንበፅሕ ዝገብረና ከ እንታይ ጸጋ ኣምላኽ ጥራይ ብጸጋ ዝዓብዩ ሰባት ወይ ከዓ ካብ ሳራ ዝጠብዩ ሰባት ማለት እዩ መጀመርያ ካበይ ጠቡ ነይሩ ካብ ሳራ ምሽ ካብ ኣጋር ኣይኮን ካብ ሳራ ዝጠቡ ነይሩ ናይ ሳራ ጡት ናይ ሳራ ምንጭ ሰት ነይሩ ዳሕራይ ዓበይ ምስ መፀ ግን ካብ ብጸጋ ዓብዩ ናብ ማቹሪቲ መፅዩ ማለት እዩ ድሕሪ ዓብይ ግብዣ ገይሩሉ ይብለና ዝገርመኒ ኣብዚ ግዜ ራእዩ ኣብዚ ግዜ እቲ ካብ ኣጋር ዝተወለደ እስማኤል ወይ ከዓ ነቲ ናይ መሲህ ተቃዋሚ ዝኾነ ሰይጣን ዝጥቀመሉ ሰብ ነዚ መሲህ ክግለጸሉ እዩ ዝበሎ ሰብ ከላግጸሉ ከሎ ትሪኦ ማለት እዩ ريهم الله بزح جزء بكريستوس يسوع تسرح لكم سرح تزارب خلهم بحق زئمون سبات ويكعب تعرف زئمون سبات بآخركم يسحقوا يعني أيام بلسر تقول لك أنت لك هابيل لك هايبلك يبلك أنت لك هايبلك أيام رايتشس تقول لك سخاي فلت كان مالت لي رايتشس قال لك أتبرك تبي جاميرك ها من أنت جاي هاي تفلتن يبلو خامل يلا قصرك ستيل على السيستم أولوس كزارب كله أتي ود باريا نتا ود جوا خمس سجوجا لمون كمو يمشيلو لمون كمو تاي مالت بحالا بحالا كان هاي حقي وتصيد زلهم سبات ناي حق صعرنا حق ملختن زلهم سبات منم كي تعركا منم كي سرحها وراس لزخون كطراي انا وراسي كلناتي بكريستوس صرح لك تقول لها تايبلوها يلا قصك قليل مسيلك كازي سيلك صقا تبل سيلك قبعات تبل قبعات سيلك زمص مسيلك بخندي بعصعرن بخندي صوم صلوتن زمصانايو نسخا ጭራሽ ተቀበይክ ትብል من يخبي كايبلو خامل أوه كاب قدوس قبات بعلي قبي إن هاللويا نتاي كيف كذا تباهيلو منهم كي جبركم بنتصا وراس سلوز خونكم قوي تاي بارخ حسابي ردكم على ليش منفس قدوس قبره لنا هاللويا كبرني يسيخون دحرين تايب لنا اتي حساب
قطر خندي لنا مسيل قطر ساعته قطري ساعته صار دما اتي اغار غصاوتنا ابراهام زولدت لودي كلا غص رايته تبل قال لامش دا غبر رايته كلا غص من يلا غص الله ግን በአ ሆይ من زلا غص الله يመስለኩ ዲያብሎስ ምክንያቱም ይከታተል ይዘሉ ሕጂ መጽ ይخطፈን خሪሉ ስለዛ ሐሰብ ዘነበረ ይፈርሕ ስለዛ ነበረ ዳህራን ታይሉ አብርሃም ድማ ወደ እዛ ባሪያ ዚአ ምስ ወደይ ምስ ይሳቅ አይኮርስን እዩሞ ነዛ ባሪያ ዚአ ንወዳን ታይግበራ አውጻዮም በለት እዚ ነገር እዚ ኸአና አብርሃም በምክንያት ወዱ አዚ ኹፍ ኮይኑ ተራአዮ ካብ ሕግ ተፈለ ሕግ ንዓኻይቶ ሃበካን በሕግ ይتصدقን በሕግ ይትድሕንን ናትካ ድሕነት በክርስቶስ ስራሕ ዝተፈጸመ እዩ ኦሬዲ ሓንሳ ድሕንካ ዘላለም ድሕንካ ኣኽትሎ ከለኻ ሓደ ሰብ ታይ ዝብል ይጨንቆ ንምሕዳግ ማለት ሓደ ግብርታት ሓደ ስራሓት ሓደ ሓውና ከም ዝበሎ ማለት እዩ አይ በቃ ሳም ትምህርትካ ተረዲእን ኣሎ እንዲ ለማንኛውም ግን ዓሽር ግን አይገድፋን እዩ ለምንታይ ምናልባሽ ተጋጊኻ እንትኾን ካስኻ እዚ ኣብ ዘይ ምሕዳጊ አትሊስት በረኸተይ ከይተምልጠን ማለት እዩ እና ዘይና ሓርጉም ብዙሓት ነገራት አሉ አነ ንባዕለ እግዚአብሔር ክንደይ ነገራት ከሕድገን ክልተ ዓመታት ይወዲዎ ሕደግ እዚ አይብለን እዚኣት ሓዲግ ያዳ እግዚአብሔር መን ክመፀን ንኽእል እዚኣት ሓዲግ ያዳ ፋይናንስና ከመይ ዝኸውን እዚኣኻ ደርብያ ዳ ምስ መን ክሰማማዕ ክኽእል መን ክሰምዐን ንኽእል ኣብዛ ዓዲ እንዳሕደገን ድሕሪ ክልተ ዓመት ብራዘር ኢየሱስ ጥራሕ እዩ ዝተሪፈ ፃዕረይ ጠፊኣ ትምክሕተይ ጠፊኣ ጾም ጸሎተይ የለካ ምሽ ተራራ እንዳኸድኩ ዝገብራ ጾም ጸሎት ነይራ ዘይከርኮ ጎቦታት አይነበረ ነው ዘካቡን ጀማሚራ ነይራ ብቻ ግን አዋሳ ከባቢ ሪቫይቫል ተላዒሉ ተባሂለ አዋሳ ሄደ እንደውም እግዚአብሔር ቅርብ ይልና ያቡ ገይሩ እንተ በጽሐና ይልና ማለት እዩ ግን ምን ኩሉ ገይረ ወዲ ወዳታ ኢየሱስ ጥራይ ዝተሪፋ ሃለሉ ኢየሱስ ጥራይ ሒስካ ተሪፍ ካለኻ ማለት ንጀነሬሽን ካትኾን ክብርን ጎይታ ይኹን ስለዚህ ይኽነግረኩም ደለይተዋና ነጥበይ ጻዕሪ ሁሉ ጊዜ ነብርሃም ከም ዝሸገሩ ንዓና ነው ይሸግረናይ ስለዚህ እግዚአብሔር ሕደጎ ኢሉ ዳሕራይ ግን እግዚአብሔር ታይሉ ክዛረበ ከሎ ትሪኡ መሲልኩም ጣዕም ትገርም ሓሳብ ራእይዋ እንታይ ብሎ እግዚአብሔር አምላኽ ድማ ንአብርሃም ብናይ እዚ ወዲ ብናይ እዛ ባርያኻን ክፉእ ኮይኑ አይራእየካ ይስሐቅ እዩ ዘርኢ ዝፅዋዓልካ እሞ ብኩሉ ሳራ እትብለካ ዘላ ቃላት አይግበር አይትስማዕን ስማዕን ዝብል ቀዳይ ርኢና ኢና ምሽ ኣብ ስምዐሉ ጊዜ ስማዕ ኣብ ዘይስምዐሉ ከዓ አይትስማዕ ስምዓ ያግን ኢሉ ሕጂ ንወዲ እዛ ባርያ ድማ ዘርእኻ ስለ ዝኾነ ህዝቢ ክገብሮ እየ ኢልዎ ማለት እዩ ድሕሪኡ ሰጎጋ ዝብል ቃል ኣሎ እዚ ሰጎጋ ዝብል ዘሎ ቃል ከም ዝበልኩም ሓድሽ ኪዳን ሕግን እንታይ ስጋን ሕጊ ንስጋ ወለደት ስጋ ከዓ ናይ ስጋ ዘርኢ ወይ ከዓ ናይ ስጋ ስራሕ ግብረ ስጋ ዝበሃል ኣሎ ምሽ ገላትያ 5 ዘሎ እዚ ክስጎግ ተኮይኑ ግን እቲ ቆልዓኹ ብዙሕ ግዜ ሪኢኹም ኣለኹም ቸርች እቲ ሕጊ ክስጎግ ኣይንደልዮን እቲ ስጋውነት ግን ክስጎግ ኢና እንደልዮ ስለዚህ ኣም ዝብሉ ኣሕዋተይ ስጋውያን ኣይንኹን መንፈሳውያን ንኹን ቁጥዐ ጸርፊ ናይ መን እዩ ናይ ስጋ እዩ ናብሉ እዮም ሁርና ምሽ ናብ ሕጊ ተመፂኻዮም ከ እሞ ሕጊ የለና ንዓነ ሕጊ ደኣ ከመይ ገይሩ ሕጊ ንዘለኣለም ዲ ተዋሂቡ ዝተረፈ ሕጊ ከዓ ኣኮሎ 10 ሕጊ ተሪፉሎ ይብሉኻ ገለገሊኦም ከዓረፍ ዝኾነ ዝተረፈ ነገራት ኣሎ ኢሎም ሕጊ ንዘለኣለም ተዋሂቡ እናበሉ ሕጊ ንዘይምሕዳግ ኣብ ቸርች ከሽመንሙንዋ ከለዉ ፀግዕ ዝኾነ ቦታ ክህብዋ ከለዉ ትሪእዋ ዳሕራይ ሓንሳ ክትግለፅ ከላ ትሪእዋ ማለት እዩ ወይ መባ ሒዛ መባ መእከብ ሒዛ ክትግለፅ ከላ ትሪእዋ ወይ ክትዝምር ከላ ወይ ክትፀሊ ከላ ይሲ እዚ ኩሉ ክትገብር ከላ በኣ ክግለፅ ከሉ መፅሓፍ ክዛረብ ከሎ ግን እታ ባርያ እያ ክትስጎግ ዘለዋ ባርያ ተሰጉጋ ወዳ ምሳእታ ክገብር እዩ ስለዚ ወዳ ማን አዲያ ከይሰጎካ ወዳ ክሰጉግ የንተልካ አዲኡ ስለ ዘላ ብዝገዛ ኦሬዲ ተመሊሱ ምጽዋ አይተርፍን እማማና አብረና ጎይ ክመጽ ስለዚህ ስጋ ቀድም ምስጓካ ናይ ስጋ ባህር ቀድም ምስጓካ ማለት እዩ ስጋውነት ቀድም ምስጓካ ማለት ይመን ክስጎጋለዋ አደህ ትስጎጋለዋ አደን ተስጎግኸ ወለዱ ምሳይ ዝኸይ እማማና በለ ኸይ ዳሕራይ ናይ አብርሃም ገዛ ሰላም ክኸውን ገዛኹም ሰላም ክኸውን ትደልዩ ሰላም ክኸውን ትደልዩኹም ገዛኹም ገዛኻ ሰላም ክኸውን እንተደሊኻ እዞም ክልተ ሰባት እዚኦም ክስጉጉሉ ካብ ቸርች ሰላም ክትኮኑ ትደልዩኹም ሕጂ ሰላም ኢና ዘለና ምሽ መብዛሕትኦም ሰባት እዚ ሕጂ ነብሮ ዘለና ሰላም ክነብርዎ ይደልዩ እዮም ግን ኣይረኸቡ ሲልኩም ቸክ ግበሩ ቸርቻት ንምንታይ ግሩፕ
بأسي تسلي ولا تباسترون زخون ناتو جروبات على بايزو زخون فلي زخون جروبات على زخون مكاكلين على زخون سألات على باستر كوين مالتي زخون زقبل زلاجن منيا أجار كويا أجار كل جزء على مالت سجاون نتك على مالت لك أحسقوا خلاها جزاء سلامي كلها يوهات خو كلها جرهات خو كلها فرح كنعام لا قلم لا زلوات خو ولا هم عين حما نقر زلوا بحر سبت منصة سلا زي مجتمع أتموسفير نات كم مثلا سلا زي كنا وزحيت أنه حنسا خلا زي ما يسمعون قلب اللي خير مالت نتبين انتهى سلام خون ترى لهم تشرش أبغريس أبص بخلوا بتأتوا سلام خون ترى لهم هيوتكم مسحواتكم سلام خون ترى لهم ناي مسك السرح أبص بخلوا بتأتوا قلت يا بارخ إيش كم زمسكونا دحريو زلوا بزعبا يساق إنا خنزار فجي اتنا يساق لاين حزنا خنكيد نحج ناي يساق لاين ناي مسيح لاين يو ناي يساق لاين ناي كاب سبيت زولر تباهيلو استنقرلو اتنا يمسي تسفا زمصلو مسمر يحج እግዚአብሔር ሒዙ ዝኸይድ ዘሎ ማለት እዩ ስለዚ እዚ መስመር እዚ ሒዝና ክንከይድ ከልና ብዙሕ ንመሃሮ ነገራት አሉ ዳሕራይ ዝገርመኩም እዚ ሁሉ ምስኮነ ይስሐቅ ዓብዩ ዳዓብየ ምስከደ ሓደ መዓልቲ ግን እግዚአብሔርን አብርሃም ፈቲንዎ ዝብል ቃል አለው ምሽ ነብርሃም ክፍትነ ከሎ እንታይ ኢልዎ ወድኻ ይስሐቅ እንታይ ገበረለ ኢልዎ መስዋዕት ጌርካ ቀረበለ ኢልዎ ምሽ እዚ ማለት ግን እንታይ ማለት እግዚአብሔር ናይ ሰብ መስዋዕት ስለ ዝቅበል تقبل وديخه أي تقبلونكم أنت عايز بلو زول لكن أنت عايز بلو زول يمسلكم هذا ما عالتي أنا ودي أنت هقبل لكم إيه كسووا لكم إيه أبي أخذ سووا تلكيها خريه كأيلو وسيدوا أنا موريان ترارا وكأجوبو خرن وسيدوا أموريا كرن أبو سووا ريبوز بالكلامش أنت عايز بلو لك زي أبير مالتي أبز كرن زي أنا ودي لي إخن تهقبره مسوات هقبره سلازي كريستوس أبز فترة كجلت كل حدا مجلت تخابتم بزحت مقلات حدا مقلاس كازي مالتي سلازي حساب سكن رأي نخيد دايب لنا مصحف قدس زفترة معراف عسران كلتن قطر حدا جميلو دحرز نجرز كأ كونه أملاخن أبراهام مكرو بلول أبراهام نسخة أني خبله أنبار أتي اتفوتو حدا ودخا يساق وصد مونا بمدري مور يا خيد أبقود ما أب حدا كابتا أنا زنقركا آخران أنا أنت يزقبركا زنقركا بايزوي قال بقال يجزيابير كزارف كله very serious معناته بزح حد قوبتها سلوزلو أبتا أنا زنقركا خيراني هاك أنت قبراي سلام أنت أبا أيو كريستوس مزيسك دحر بزوح شعامتات دحر خلته شعامتات مزيك كريستوس هابزيات الصغير أبتا بعلى بوتا مالك ده كم زغنا هنرينا يقوم الله حجي እግዚአብሔር ታይዛረብ ከም ዘሎ ብዛዕባ ሓድሽ ኪዳን ማለት እዩ ስለዚህ እንታይ ኢልዎ እንታይ በሎ ቀጢሉ እንታይ ኢልዎ ኣባ ድማ ሓደ ካብቲ ኣነ ዝነግረካ ኣኽራን ንዝሓር መስዋዕቲ ሰው በሎ ንፅባሒቱ ድማ አብርሃም አንጊሁ ተንስአ አድግ ጽዒኑ ክልተ ግዛአቱ ወዱ ይስሐቅን ምስኡ ወሰደ ንዝሓር መስዋዕቲ ዝኸውን ዕንጨይቲ ፈለ ተንሲኡ ድማ ናብታ ኣምላኽ ዝነገሮ ቦታ ኸደ ኣይገርመኩም ግን ንግሆ ተሲኻ ودخا يساق كم تسوي إن حسب كأنا قالي كم مالت كويمه قالي هاللويا مسوات جبر اللي تزبلني أنا مكوا بياسوسم ناي بابلون منفذ زبلي مثلاً كبر يقول هنياتو بزح خبيري وأنا جي بتعامز خبرنا حكي خلنا نقولكم ندوق زيابير أقف سيسلي قال ملا فتنن تزخون جن أي فتنة كان يحجهم وعينك ما قد فتنة لكم يتحسبوا جن حراي هانت حفتنا خو مسلا زبلت حاجة زي مات كل جزء سمعوا دم تنيرو قال كخميسة مسوات خجبرة زبل سمع نيرا دحري أنا زمهاركو على عنيرو church جمرة خيدو كل جزء نوعه تنقرون نيرا أبكار church يا كيرا تايتلون نيرا صلوا تجد أمرها بخلوا صلوا نيروم قال يسي مسوات غير خاص دايب لنا الجزيابي هيري لاتو أرى سيستر كم يبلا كان الجزيابي رزقنا يقولوا كيدان زنبرة نحدش كيدان خريستوسيو مثالي حج الجزيابي نايمان نمسا مسوات يوسدن نو الجزيابي تزاري بالنيلا إذا سبيت expect قبل سر زنبرة حدا معلت قوالاش أتيا مويتا تعميز حزن بايز تاريخ زغزارب كله ده حرايت سبيتي إجزابير مجمرياون تزاري بالنير نبي إيه تبلنديا تزاري بالنير مجمرياون إلى أنا كأنكم نفط ده حزن إجزابير أي تزارب كني له حجي خم تسأل إيه حجي تعيز مسل تعبيتني عايز مسل مش تعبيتني أكو عايز مسل كم زغبل كله حدث بس حزب عايز حجي زقاج إلا زغون نجر خلوا نونو هيكون يزبل تفكر هيكون نزين
من ألبس الزراربا يكل المسلن زز أجا خصل لنا هاللويا الزراربا لا زاج لما لخ إنه شلكة كمي يغير دأن نديجن كم مسكون خمس بالكم كسب زوج الله أنا خبت عدي كم إلى أتأمن يا سلسلة أنا أقولكم دليل إذن خريستوس مثالي قال سبقت خان تأمز بلو إجزامير ود خمس ساعات كير كقرب اللي كم زبالة زلكم مسوات أقربوا زبلو خلاص سبقت له برازر ود خمس ساعات أقرب اللي كم كل لكون السخاء زلك سوى اللي كم لك هذا اللي زي كونس خريستوس سوى الكاي خبلك كوي مخنياتهم دحرايكو ود حيزك ما تخلوا ود كوي سوى إجزامير زدالو جنشل نيرو سلسلة تستسوى أبراهام زم صودي ويس إجزامير زدالو وي سلسلة سخاء زدالو هاي كون كان مسوات أقرب إجزامير زدالو مسوات قريب الله ردي برزي طعم حيلنا أنا يطبق بيزنس يا زي أبايزه سبقته مالت وتعبر إيش نقطن أنت أتحسب كيدو أبراهام نقول ود حيز خير كله أنت هين حسبي يساق مسوات خجبرك إيه وش تقول مسوات خجبرين ودي نجرجن نبلنا أبراويان عراف عصرت حدا أنت سو قاق زيابي هير كنتاي كم زجبرو بلو بآمنو نبرة يبلنا كم موت كم زت الصو أيكم لكم من إبراهيم أمنت تأمين نيرو مالتيو كريستوس أنت موت قاس لزت الص وديون أنت موت تحجبرو إكزيابي ريلي أمن نيرو كتسو إلي أمن بغلاب على أبراهام ناي كريستوس يسوع موت المسواتني أمن نيرو كريستوس موت خمس سوا كريستوس موت خمس تس بلبو يفلت نيرو بمنفسه يفلت نيرو سلزي ودي تقتل كوكا وتحرر كوكا إكزيابير تحجبر اللي خلي لي أمن نيرو يتسأل لي إبراهيم يصحف لنا جنزنبر أبولي كده يتصحف هرينا إبراهيم تاي كم زبل زنا إبراهيم بكريستوس يسوع منفس مجلات أبحدش كده تاي كم زتبهاله سلزي خمس بالكم يخيد أنا زجرمت النجن تزن أغرون يرخى حراي لمسوس غير مسلكم ودع عصرت قال عمت قرم ساكوي ها نزل ما قال لي ودم يتنقل عمت سو زبلو ده مسلكم زور ولا قال مريز بلو حرد كأين خيد بحنسا زودي زيابير حرد الليل نلون عغا نعم هو anyways جن سقيلو بلو بحزوا خيرو كيدو جن عبت بوبا مسبطحو مصحف قدس زارب كله انتايلو بتعامات قرمن بايزوي نسلسته معلت حدا نخندي معلت تقعزم يسكن دي معلت مويتو سلسته معلت مش سلسته معلت ندي ناي يسوس ناي موت تنسئن مغلاص يزي سلسته معلت تقعزم يسوس كان عين عهان كدحنا كا سلسته معلت مسوات خون تقعزم كاب حمص مشت جميري يسوت حيزم اوكي سلسته معلت مولو دحراي قدام نغوي تسيو ያው ሰንበት ማለት ቀዳም ስለዝሆነ ሰንበት ነው ሐጅና ሰንበት አይኮነ ሰንበት እስራኤላውያን ሰንበት ቀዳም ሰንበት ናይ ስራሕ መዓልቲ ናይ መጀመሪያ ሰው መስራሕ መጀመሪያ ኤኒዌይስ ዳኸ ነግረኩም ደሌ ስለዚህ እዚ ንክርስቶስ ኢየሱስ ምሳሌ ይነሩ ዳህራይ እንታይ ይብለና መጽሐፍ ቅዱስ ቁጥር 7 ዘለቃላ ተገርመኒ ምስ በጽሑ ማለት እዩ ይስሐቅ ነብኡ አቦ አብርሃም አቦ ኢሉ ተዛረቦ ንስኻ እንኹ ወደይ በሎ ንስ ድማ ሓውን ዕንጨይትን እንሆ እቲ ንዝሓርር መስዋዕቲ ዝኸውን በጊዕ ደኣ ኣብያሎ በለ ኣይገርመኩምን ኣብ ጎበ ክሳብ ዝበጽሕ እግዚአብሔር ሸፊንዎ ነይሩ ናይ ሰብ ዝኣይምሩ ናይ ዝቆልዓ ኣይምሩ ማለት ኣብዚ ክሳብ ዝበጽሕ ብዛዕባ በጊዕ ኣይትሓስብ እንዲኻ በጊዕ ነቕርብ መስዋዕቲ ክነቕርብ ኮ ኢሉ ወሲድዎ ኣብዚ ምስ በጽሐ ግን ወዲያው እንታይ ኢሉ ካብ ድቃስ ከም ዝተስእ لك عبر ساسيم على تيس كابدك أسكم استسيء وجابير أبو أتسيء وتعبر لك مستسين تاي أتي بقعد أبي الليلو أبراهام زمن لسا ملسي بتعميات جرمن أنتي كم زولت فلت ريخ أبراهام أبراهام كأودي أتي نزحرر مسوعة زخون بقعسي أملاخ نرأسه يحلي عيو بلا كل التيوم دم بحد خدو أبناء محرنيات صبت جرم جريت أمالو يمسوات بق أجزاء أبهر يزجاجال أتزحرر جنشل من كدالي له إيشي يوحنس تقوم هولن تايلو إنه هو نعلم حتى الزرح نايمن جنشل أملاخ سلزين عناز هون مسوات هون نايمن جنشلي مالتي جن هسك حسابه نبزح شع عمتات جن إسرائيلاويان جنشلهم نمط يقربون يقربون نبزح حات عمتات كوي ما قريبه جن نايجزاء أبهر جنشلاي نبرو نايسب جنشلات يوم يرو نايجزابير جنشل حدي نسخة خصوصي هاللويا قريب لنا زل جنشل نايجزابير مرنات ناجنشل هيكون ناي بعلو نايجزابير جنشل قريب لنا أبزير الناس يو إجزابير
يحلي مالت እግዚአብሔር يدالي مالتي نقصل قدرت شعته نبت أملاخ زنبرو بتامسو أبراهام دم أبقى مسوعة سرحة رجعت خاء صفلو ها هاي قبرلو صفلو بتكرنيا تصبق غيره ما بمحارنيا ربر أتبل نقولكم يا محجي هذا حاولنا لسان كتصل دليو لسان كتصل الليل لون باستر أبي ومتصلي انت بلا أبي اسكذا أسرتي عم با أسرتي عتيلو إيش له እግዚአብሔር እንጨት ጽን ታይገበረ ይልዎ ጻፈ እስከ ድገማ ጻፈ በመሐርኛ ረበረበ ድገማት ረበረበ በቃ ተሞልተሃል ኪድ ይልዎ ሃሌሉያ እኔስ ጻፈ በመሐርኛ በትግርኛ በመሐርኛ ረበረበ እሺ ንወዱን ይስሐቅ አሲሩ ድማ አይገርመኩም አብዘሉ ቀራ አይለይ ንወዱን ይስሐቅ ድማ ታይገበረ አሲሩዎ ከአስሮ ሆሎ ዝተዓዘዘ ቆልዓ ኮይኑ እዚ ማለት አይማርቲ ኢየሱስ ከሳሞት ዝተዓዘዘ ኮይኑ ኢየሱስ ኃይል ለወደ ይብሉን አይቆውንን አይወል ኃይል ለወደ ይብሉን ለተመው ቅድሚ ዘሎ ናይ ምጥፋ ኃይል ለወደ ይብሉን አሎ ግን ንሞት እኮ አስተአዘዘ ኮይኑ ስለምንታይ ናይና አኻል ከድሕናና ማለት ይስሐቅ ከአተአዘዙ ከም ክርስቶስ ማለት ይስሐቅ ናይ ክርስቶስ ምሳሌ ስለዝኾነ ተአዚዙ ተአሲሩሉ ምስተአሰሩሉ እንታይ ብለና ከምዚ ብለና وزران ديالنا ساعات تنكيو نودني ساكا اسيرو دما بتمسوي ابو ابلعلي وتعنጨይቲ بت ابلو እሺ ቁጥር 11 ملاخ እግዚአብሔር ካብ ሰማይ ጸውዐ አብርሃም በሎ ንሱውን ነው ይخبለ ንሱ ድማ ነዚ ሓደ ወድኻ እኳ ካብ ዘይ ከላኻንስ እግዚአብሔር ከም እትፈርሕ ሕጂ ፈሊጥ ኣለኹ እሞ ኢድካ كابزي ودي اتزرقح قلون ايتزرقح قلون ايتقبرو بلا ابراهام دما عينو حبله انه خا ابدحري قرنو بحرق تتحازه دعول راي ابراهام دما كيدو نتدعول وسيدو ابكند ودو نزحرر مسواتي سووا يبلنا هالويا من زدالو بقع نيرسي እግዚአብሔር زدالو بقع ابي ابጫካ ابكر እስከ ሓደ حتى حتىكم مچس ገጠራ ከባብ ዝዓበየ ሰብ ይፈልጥዩ ገጠራ ከባብ ዘለዎ ናብ ዓበይት ጎበዝ ወፁ ጤል ዲያ ትወፅ ወይስ በጊዕ ትወፅ በጊዕ ገደላ ትኸይድ ገደል ሜዳ ኮይ አትኸይድ በጊዕ ሜዳ አክበር ገደል አይትኸይድ መን አትኸይድ ጤል አጣሌን ናነጠራ ገደል እንዳበላ ገደል ወፅና ብላዕል ኾፃ ዝኸላ በጊዕ ናብ ኾፃ አይከልም አብ ከባቢ ናይ በጊዕ ዋሱት ክህሉ ወይ ናይ ሰብ በጊዕ አይትብለኒ ማለት እዩ ويسبام إذا أسر بجع خيت بلني أو كباب بجع تبص حيت خل. سلذ إذا بجع زي خمسة ما يستلأخ بجع مالتي. إذا كان أي كريستوس مثالي هاللويا. كريستوس يسوع كم زهر الجنش الكوين خبز مثلا أبزي ينجرنا مالتي. الشيء إذا مسكونا دحريو زلوا إبراهيم عرف عسرت حدا جن حنت حسب الله وصل عسر شو عته 17 شو منته 17 شو عته. أبراهام استفتنا بأمنة نيساء سواه. اتتصفى تقبلنتي بيساق زرق صوع الكأيو تواهللو زنبر حاد ودو فيو أملاك كابموتات دماغة تنسو خمز خونلو حاسيبو انتهي النابلي إذا غير لنا إبراهيم صحفي أملاك ولا تسوء هو أملاك تهجبر اللي كابموت تهجبر اللي كتسأل اللي إيلو تهجبر يبن آمنا الشيء حاسيبو كاب أول مسالة مليسو رخبو يبلنا سلزي نتزمت زقت زموت مسيح موت خاموت نستس مسيح مسالة خوين زقلقلة نايساق مسواتي ما نو نابرهم مسوات ود السوء من قديري إننا مالتي أوكي أزم سكون هذا حراي كثير زول حساب almost already أنا بس حيزار بن مهنيات مسخاتهم ذا أيوه دحري يساق كم عينت نابرة خمس نبرة متحف بساوي نقرنا مش يساق مراك سرانش دشان تايلنا يساق بزعامة تاي قبر يبل زر مش بزعامة كأجزابير باروخون تاي قبر بزوع خابت 100 خابت تنكي 100 خابت تاي قبر أتوا خابت تيو خابنا أجزابير برخت مني ببرهام زخونه برخت بيساق إز محل على فيه بيساق يسرح له كويتاي بارن هنا ون أبراهام بركت بكريستوس يسنا بانا بس يحلي بلنا قلات عمر عبد سلسته سكان أبراهام بركت بولسكي بكريستوس يسوس ناباي بس يحيي ورسي بقى هاجنا يكون
بقبرها يكون بسرعة بمن بكريستوس ኢየሱስ ናባና በዚህ ክርስቶስ አለካ ማለት ነው። የአብርሃም በረከት አለካ ማለት